خالتي غدتي مساء الخير عليكم زول الفلاون بونسوار تو الموند. السلام عليكم ومرحبا بكم في لايف دالجيري بارت. جيسبر راكم ملاح باسكو انا ديما مانيش مليح وما نقدرش نكون ملاح يا جماعه. كي نشوف العوج في بلادنا وبلادنا رايحه بواحد الطريق ربي ستار، وهذا ماهوش تشاؤم ولا خوف ولا هذا واقعيه. لازم الانسان يكون شويه واقعي ومن باب حب الوطن ومن باب حب الحقيقه ومن باب يعني الاخلاقيات وما نهضرش بالعاطفه. حنا رانا نهضر لكم بمعلومات حقيقيه وغرضنا الوحيد برك انه بلادنا تزقم وتولي طريق ملاح ويكون هناك دولة قانون، دولة حريات، تطور اقتصادي اكسيتيرا. مرحبا بكم خوتي خواتاتي، جيسبر راكم ملاح. اهلا وسهلا بكم في لي لايف دالجيري بارت. نو poursuivons les lives d'Algérie par تاعنا. مرحبا بكم. Explication, analyse, investigation, débat, aucune censure, aucun interdit, aucune ligne rouge, liberté totale sur Algérie partout معنا. همنا الوحيد يا جماعة انكم تفهموا شو صار في البلاد، انكم تخرجوا بخلاصة ايجابية، ماشي باش تكونوا مع جهة ولا ضد جهة، انكم تفهموا اكزاكتومون شنو هما خفايا الخبر ويكون عندكم الرأي تاعكم يكون مبني على وقائع حقيقية. هذا هو الهدف تاعنا الوحيد وهذه خدمتنا. خالتي وخواتاتي، اليوم راح نحكي لكم على دو سوجي ou trois sujets importants. D'abord, je ne peux pas commencer cette émission بلا ما نقول فرحة تاعي على la libération de عبد الكريم زغيلش، الزميل تاعنا عبد الكريم زغيلش، le journaliste de Constantine, que moi j'appelle le lion de Constantine. عبد الكريم زغيلش اللي كان يناضل من قبل الحراك، هو زميل ليا ودخل معايا في الحبس في الفترة هذيك في قسنطينة. هو كنت أنا في الحبس في شهر أكتوبر 2018. إنسان كان يناضل، كان من الناس القلال اللي كانوا في حركة تاع مواطنة قبل الحراك، وكان يخرج برا وكانوا يضربوا لا بوليس وكان عنده مشاكل كبيرة مع أجهزة الأمن ولي ار جي كانوا يديروا له لي رونسينيومون جينيرو تاع قسنطينة، داروا براسو. Le chef de sûreté de Constantine, à la fin de l'année 2018, il voulait absolument obtenir sa tête, mais كاش والي في قسنطينة il l'a pas dérangé وما حوش عليه وما دالوش مشاكل. عبد الكريم زغيرش il a eu l'honneur de faire une web radio Sarbacam qui est pour moi l'une des expériences médiatiques les plus réussies en Algérie, sans argent mais avec beaucoup d'ambition et beaucoup d'esprit. درنا une web radio نتلاقيت بها كان في العاصمة، من بعد راح ولى القسنطينة مسقط رأسه où il a décidé de s'éloigner d'Alger, de ne pas dépendre d'Alger et de ne pas faire dans l'algérocentrisme, ce que j'appelle moi l'algérocentrisme, parce que malheureusement pendant de longues années nous étions dépendants d'Alger واللي ما يكونش في العاصمة الجزائر ما يقدرش بالك يكون عنده الصدى ولا الخدمة تاعو تكونش عندها المعنى الحقيقي. ولكن عبد الكريم زغيرش رفع التحدي، راح لقسنطينة، il a relevé un grand défi, il a fait une web radio excusez du peu au sein de la ville de Constantine, depuis Constantine. Il faisait des débats très intéressants. Il a vraiment transgressé les limites. Il parlait du budget, de la gestion des wilayas. Constantine, c'est une wilaya très importante. Je lui rends hommage. La deuxième fois, il rentre en prison. En liberté provisoire, en attendant son procès. Alors qu'il a déjà un procès كيف قسنطينة. هذه المرة التهمة تاعو إهانة رئيس عبد العزيز بوتفليقة، يعني رئيس بوتفليقة طاح والحراك ندار. حنا كان دار في بالنا بلي رئيس بوتفليقة خلاص اللي بوتفليقة خلاص كاين تغيير، ولكن مازال سي زغيلش متابع ويريسك جوسكا 2 ans de prison على جال حكاية تاع إهانة الرئيس عبد العزيز بوتفليقة. يعني شوفوا التناقضات، وهذا هو البرهان باللي حتى حاجة ما تبدلت وباللي توت اي اونكور ستاتيك اون الجيري. هذه من الاولا. ثانيا يا جماعه نحيي ثاني قدور شويشه، وحنا حطينا لا فيديو تاعو اليوم، لا ديكلاراسيون تاعو كوراجوز. اليوم قدور شويشه الحمد لله خرج من الحبس، كان الحاله الصحيه تاعو كانت خطيره، كنا خايفين عليه. سيدي المسكين يسمى مرض كرونيك. لي كونديسيون دو لا كارسيراسيون على بالكم لي كونديسيون سا نوز ا توكا سو حراك cette période délicate de notre histoire, cette période extrêmement complexe nous a permis au moins de comprendre et découvrir un autre monde. C'est le monde carcéral, le monde des prisons algériennes. أنا كي دخلت الحبس وكي خرجت نشوف هذا تحس في قناة الحياة تي في
ما كاينش ناس بزاف لاموني قالوا لك فاتو تدافع عن الحبسيه وتطلع المحبسيه وتقول بالمحبسيه ما مش ملاح اكسيتيرا ما مش يعيشوا ملاح وعندهم دو موفيز كونديسيون في اكسيتيرا. الحمد لله شباب ناس يعني يسون نوتر يسون اوبجيكتيف دخلوا الحباس بعيد الشر على كل حال وربي معاهم وحنا منكم متمنينها لحتى واحد. وكي دخلوا الحباس شافوا بعينيهم الظروف المعيشيه القاسيه للمحابسيه في الجزائر عايشين فيها. سي بو سا قدور شويشه كان يعني في خطر كان قادر يمرض كان قادر كش ما يصاروا بعد الشر. الحمد لله كي خرج اليوم ونحيي لا ديكلاراسيون تاعو وين قال فيها هذا هو النضال هذا هو النضال لازم ما كاش نضال بدون تضحيات. ميرسي بوكو بور سو ميساج خويا قدور. الحمد لله اللي وليت بسلامتك على داركم. Effectivement, il n'y a pas de combat sans sacrifice et tous les Algériens, chacun à son échelle, en tout cas ceux et celles qui ont adhéré au Hirak et qui sont mobilisés depuis le 22 février, sont en train de faire des sacrifices, chacun à son échelle. Donc, قدو شوشة مرحبا بك والحمد لله اللي خرج بالسلامة ومازال ما نساوش الاخرين. كنت نهضر قبيله على الحبسية وإن شاء الله نديرو لكم une émission spéciale sur les gros budgets qui ont été accordés depuis des années, depuis notamment l'époque de طيب اللوح. هذا الوزير الفاسد القتال اللي على جالو ماتوا زوج من محمد تمالت في الحبس تاع الكامل الحراش ومطرح القليعه ومات تما مات في السبيطار وفي مايو. والاخ خونا تاع غردايه اللي كيما مات هذيك معاه كي بدا الحراك الله يرحمه ويوسع عليهم الخير. هذو شهداء الجزائر الجديده شهداء النظام الديمقراطي في الجزائر. دونك قضيه المحابسيه يا جماعه قضيه مهمه لازم نتكلموا عليها. احنا اموال طائله سرقت نهبت عندنا 60,000 سجين في الجزائر نظريا عندهم لي بيدجي تاع الماكله تاعهم عندهم لي بيدجي باسكو نورمالمون اون ابل بلو دي بريزون اون ابل سا ان ايتابليسمون دو ريانسيرسيون. معناتها واحد كي يروح يسو ريانسير يعاود يدخل في المجتمع يعاود يعلموه ويربوه باش يعاود يولي المجتمع يعاود ريكيبيريه يعني يعاود نجيبوا منه un citoyen bon et comment le réinsérer, comment le rééduquer pour lui permettre de ne plus jamais commettre les erreurs. En Algérie, au contraire, les prisons et Ajma'a sont catastrophiques et que celui qui entre en prison, d'abord il y a beaucoup d'innocents, énormément d'innocents, ça c'est à condition de l'utilisation abusive des mandats de dépôt qui sont utilisés. La justice algérienne, les جيبوا له dossier, حطوا mandat de dépôt يروح الحبس ويقعد معه plusieurs mois d'enquête وبعد يخرجوه براءة. وعدد كبير من الجزائريين ماشي مئات ماشي آلاف مئات آلاف قريب ملايين بالك من الجزائريين صاروا المشكل هذا. خلينا نديروا حصة إن شاء الله spéciale. On va faire une émission spéciale sur la question des prisons, les conditions de détention. Et rappelez-vous un jour un grand écrivain russe, Dostoïevski. Qu'est-ce qu'il a dit le grand écrivain russe Dostoïevski? Alors le degré de civilisation d'une société se mesure toujours par la manière dont elle traite ses prisonniers. C'est comme ça qu'on mesure le degré de civilisation d'une société. Malheureusement, la manière dont sont traités les prisonniers algériens démontre qu'il y a un régime, un pouvoir fanatique, barbare, un pouvoir dictatorial qui veut détourner de l'argent sur le dos de tout le monde. Sur le dos des prisonniers, sur le dos des gens malades, des cancéreux, même sur les morts, il y a des budgets qui ont été accordés au cimetière et qui ont été volés et détournés. Mais les neiges, donc, الحمد لله اللي خرجوا الناس مازال ناس في الحبس اون بونس ا او كريم طابو فضل القمانه سمير بالعربي علي غديري اللي نحيي الشجاعه تاعو اليوم. شفنا خالد بورايو l'avocat de علي غديري qui nous a rapporté la déclaration de علي غديري qui est pour moi une déclaration très courageuse وين علي غديري l'a dit انا ما نسحقش نخرج من الحبس لو كان ما يعطونيش حقي ما يعطوني البراءه وما يعاودوش يعني يديروا لي اعاده اعتبار. Je n'accepterai pas de sortir de la prison si on ne me réhabilite pas. Je ne demande pas uniquement la liberté provisoire, je demande la réhabilitation. Je ne suis pas prêt à sortir de la prison, je ne suis pas pressé pour sortir tant que je n'ai pas mes droits, ma liberté et la garantie d'être réhabilité. Barakallahu fik, هذا الشجاعة, هذه الشجاعة, c'est ça le courage. إنسان quand il est convaincu, il est innocent. وأنا شخصيا ما شفت في الملف تاع علي غديري حتى حاجة. اتصل بي بعض المحامين يقولوا لي بالملف تاعو ما فيهاش برك تزوير استمارات تاع الانتخابات trafic de parrainage électoraux apparemment داروا له d'autres accusations. Peu importe, ce que je sais انايا c'est que سيد كان سياسي تحدى الوحدة الخامسة
دارايو الى في ان بارتي ما داش بارتي بوليتيك مي لا في ان موفمون يعني تحدى الجنرال قايد صالح الله يرحمه وشفنا باللي الناس يتحداو الجنرال قايد صالح كانوا اقليه قليله وسي يدخل في السياسه كان عنده افكار كان عنده برنامج ما شخصيا مانيش متفاهم معاه بزاف على البرنامج تاعو بالك الشخصيه تاعو العسكريه هذيك وحاسب روحه شويه فيها ما تعجبنيش بالك ما تفهمش معاه في عدد كبير من الافكار والاقتراحات ولكن ما نقدرش نقبل انه عليه غديره في الحبس على جال رايه وداروا له يعني فخ باش يطيحوه لانه القايد صالح الله يرحمه ربي يسامحه ونقول له ربي يسامحك يا قايد صالح وجدت في الناس انه دخل واحد الحبس باسكو ماهوش متفق معاك وكان ينتقد فيك وكان يعني يهدد فيك ويهدد في المنصب تاعك هذه حقيقه علي غديري بيان سور ما كاينش غير علي غديري لويزا حنون انا بور مو سياسيه بلاصتها ماهيش في الحبس واش دارت لويزا حنون واش دارت قعدت مع جنرال توفيق وسعد بوتفليقه وتكلمت على السياسه وعطات الرؤيه تاعها وعطات الاقتراحات تاعها كيفاش تخرج البلاد من الازمه هل هذه جريمه؟ هذه ماهيش جريمه هذه ليست جريمه في اي دوله في العالم ملتقى ولا يعني دي ريونيون ولا دي ديالوغ ولا دي بور بارلي ولا دي رونكونتر بوليتيك ne peuvent être qualifiés de crimes que dans des régimes arriérés totalitaires comme le pouvoir algérien. Bien sûr, ما كاينش غير لويزا حنون بزاف الناس راسلتونا هذيك على رشيد نكاز انا من الاول سناج dans plusieurs de mes émissions j'ai exprimé ma solidarité avec Rachid Nekaz oui je le dis je l'assume même ceux qui sont ses adversaires et c'est vrai ses adversaires lui reprochent l'une de ses dernières déclarations où il a dérapé وقال بلي حنا في السلاح ضد les députés انا ما شخصيا ماشي la déclaration هذيك je n'ai pas pu la contextualiser je n'ai pas pu l'analyser de manière froide et de manière rationnelle ولكن الانسان هذا ما نقدروش يعني on ne peut pas résumer Rachid Nekaz غير في لا ديكلاراسيون في لو ديراباج تاعو هذاك تاع contre les députés algériens si كان il luttait pacifiquement كان يخرج قبل الحراك في خنجنا وبارتو والناس كانوا معاه كان عنده الناس كاين يحبوا راشد نكاز كاين اللي ما يحبوش انا شخصيا كنت اندو سي ادفيرسير مستعرف بها انا شخصيا ما نحبش البوبوليزم تاع راشد نكاز وما نحبش الكذب تاعو وما نحبش سون سونساسيوناليزم وجاب ضرب في ملفات كبيره راشد نكاز يعني الى في دو مال اوز الجيريان افيك سون بوبوليزم ولكن ما نقدرش نقبل انه راشد نكاز يكون في الحبس مانيش متفق معاه هذه السياسه انا مون برانسيب كما قالها نوتر غراند ايكريفان فولتير je ne suis pas d'accord avec vous mais je me battrai pour que vous puissiez dire votre avis ou vous puissiez participer au débat donc je ne suis pas d'accord avec vous mais je me battrai pour que vous puissiez dire au moins votre avis هذا هو البرانسيب تاعي هذه الديمقراطيه الحقيقيه وهنا في الوقت اللي رانا عايشين دوكا والوقت اللي راهو صعيب هنا يبانوا الناس اللي عندهم نيه صالحه في التغيير الحقيقي واللي عندهم ولا يتلاعبوا واللي راهم يتخابروا واللي عندهم يعني اغراض ايديولوجيه او اغراض شخصيه او اغراض ماليه ولا اغراض سياسيه بحته باش يستعملوا الحراك باش يديروا هذو الاغراض انا يا جماعه نكاز encore une fois je ne cautionne pas son appel à la violence mais je ne cautionne pas son arrestation je ne cautionne pas qu'on mette quelqu'un en prison de cette manière aussi expéditive يجوا يحاكموهم من الايروبور اكسيتيرا يا خويا دير له ان بروسي حطوا سو كونترول جوديسيير ودير لنا محكمه وحاكموا بطريقه علنيه وقال يا سيدي جيب لنا البرهان باللي الانسان هذا صح قال حب يقتل دي ديبوتي ولا قال كلمه ماشي مليحه ولا لا فريمون انسيتي على لا فيولونس ولا انسيتي على لا هان نتوما رشيد نكاز ما كنتش دافعوا عليه حطيتوه في الحبس وعلاش نعيمه صالحي النهار كامل يتسب في لي كابيل يتسب في لي بربر ويتسب في لي زارجينيان والسم تاعها مسمومه هذيك كي الحنش تقرص في الجزائريين ودير لنا مما بين الجزائريين على ما رحتوش نفتوها وعلاش نكاز صح غلط حطوها في الحبس وناعمه صالحي ما ديروا لها والو وانا نحيي par la même occasion aujourd'hui je salue notre ami le militant Mourad Amiri c'est l'ancien fonctionnaire du ministère de l'Intérieur qui a été obligé de démissionner du ministère de l'Intérieur parce qu'il a appelé il a voulu mobiliser les fonctionnaires du ministère de l'Intérieur pour être solidaires avec le Hirak, pour participer avec le Hirak, pour participer au combat du changement. Ou Mourad Amiri داروا له un procès مع l'ancien ministre هذاك اللي ما يحشمش اللي ماشي مربي j'ai même pas envie de يسب الجزائريين j'ai même pas envie de prononcer son nom je pense que vous l'avez suffisamment reconnu si aujourd'hui Mourad Amiri دار اليوم une plainte مع les avocats تاعو il a officiellement enregistré sa plainte au niveau du tribunal de Chraga une plainte contre Naïma Salhi
pour incitation à la violence, outrage, racisme, etc. وهنا نستعرف هذا لو جيست ويا جماعه انا نقول لكم ونعاودها لكم ديروا كيما مراد عميري ما فهمتش علاش اون ستركتور با هما يتكلموا بالعداله يا خويا ملايين من الجزائريين يروحوا العداله كل يوم ويحطوا كاع دي بلانت كونت نعيمه صالحي دي بلانت كونتر تبون دي بلانت كونتر بدوي دي بلانت كونتر تو لي ريسبونسابل دو بوفوار الجيريان يا خويا هاي نستعملوا الاليه تاعهم لم يستعملوها باش يحطوا اصحاب الحراك في الحبس هاي نستعملوها احنا تاني نتوما تقولوا بلي عندكم عداله خلاص يا خويا نروحوا كاع اللي عنده دي بلانت كونتر انيس رحماني مع النهار يشوه في الجزائريين ويكذب اكسيتيرا دي بلانت كونتر توت بيرسون qui menace la stabilité du pays, qui incite à la haine, qui encourage le racisme, qui encourage la division. Pourquoi ne pas le faire? Voilà une initiative que moi, je jugerais très importante. Mourad Amir, il a fait une action contre Salah Eddine Dahmoud, l'ancien ministre de l'Intérieur, ou une action contre Naïma Salhi, où il a جمع des signatures, وقنع des avocats ومشى معاه. يا جماعة هيا نديروا des collectifs partout à travers les wilayas. انا ندير نداء ملايين من الجزائريين يروحوا من غدوه ان شاء الله كاع يروحوا المحاكم نروحوا كاع المحاكم ونحطوا دي بلانت ونديروا شكاوي ضد كاع رموز النظام الجزائري المسؤول على الخراب على الكراهيه على الازمه السياسيه والاقتصاديه والفكريه والاجتماعيه اللي راهي في الجزائر هيا نستعملوا الاله تاعهم خلاص لازم لنا افكار جديده لازم لنا دي نوفيل ميثود دو بروتيستاسيون il nous faut des nouvelles méthodes de protestation des nouvelles méthodes de contestation il nous faut de nouveaux instruments de pression que la rue peut utiliser pour que la rue peut exercer contre le pouvoir contre le régime algérien هذه الاولاد donc نحيي مراد عميري et encore une fois c'était pour clôturer le chapitre à l'idée d'opinion اذا نسينا واحد سمحوا لنا ما ننساوش بيان صحابنا تاع مناصة هنا في Algérie Part chaque jour on essaie de publier les photos des gens qui sont encore en prison les photos تاع la famille تاعهم soit من غردايه مسكين انسان محمد عباس qui a perdu 3 filles asphyxiées par le gaz ولا في الحبس ويا جماعه contrairement واش راهي تحكي السلطه عدد كبير من الشباب الجزائريين مازالهم في الحباس عدد كبير من الشباب الجزائريين مازالهم في الحباس نعطيكم برك بعض الاسامي باش تعرفوهم باش ما حتى واحد ما يكذب عليكم نعطيكم باغ اكزومبل زيتوني فاروق شاب 27 سنه من 1 مارس وهو في السجن الحراش ولحد الان مازال ما خرجش زيد عسيد فارس عمره 23 سنه ولحد الان من 1 مارس وهو في السجن الحراش ومازال ما خرجش زيدكم اسامي اخرى يعني لو بوفوار ايساي دو كروا دو فير كروا aux Algériens باللي خرج اغلبيه تاع الناس تاع الحراك نو سي با فري عدد كبير ودفعه كبيره من الناشطين تاع الحراك من السجناء السياسيين مازالهم في الحباس زيد العربي عبد الرحيم 20 سنه في عمرو برك من الحبس تاع راه في الحراش دوبي لو 1 مارس وثني دونك لا ليست لي لونغ جو ne peux pas citer tout le monde غرناسي اسامه كيف 25 ans راهو في الحبس دوبي لو 1 مارس دونك يا جماعه ما لازمش نساو هادو لي ديتنو il faut absolument qu'on se soude وخلونا من الخلافات الايديولوجيه ومن المشاكل الشخصيه ومن المشاكل خلاص ما نقولش نشخصوا انا قلت لكم انا النكاز ماشي متفاهم معاه ولكن شي سوليدار ما نقبلش يحطوا واحد في الحبس لانه لو كان نقبلها النكاز صارت لي ديجا رفدوني في الحبس وعلى بالي بلي لي جون اون ايتي سوليدار افيك موا ميم سي سون با داكور افيك موا ولا ils ne m'aiment pas il s'agit pas d'aimer la personne il s'agit d'adhérer à un principe de défendre un principe qui est un principe démocratique qui est un principe de loi qui est un principe que nul ne doit être en prison pour son opinion pour son avis pour son appartenance pour son idéologie politique pour sa manière de s'exprimer هذا مكان دونك يا جماعه ان شاء الله ما ننساوهمش وما لازمش ننساوهم وكونوا معاهم وندعو لهم ان شاء الله بالخير اليوم يا جماعه حنتكلموا على ان دوسي تري امبورطون باسكو سمعت بزاف من الجزائريين راهم يتكلموا ما فهموش واش صاري حنا كنا نهضروا على هدى فرعون وهضرنا في الجيري بارك قبل من يومين خرجنا لو سكوب قلنا لكم باللي هدى فرعون l'ancien ministre تاع لي نوفيل تكنولوجي et de la poste et des télécommunications مع جميلة تمازيرت اللي كانت وزيرة الصناعة داروا لها ISTN داروا لهم une interdiction de quitter le territoire national où ils vont les convoquer prochainement في باب جديد هذاك الوقت بيان سور واحد ما امنا حنايا كنا 24 heures avant
من بعد كاع الوسائل الاعلام الجزائريه تبعتنا بيان سور en retard sans citer la source bien sûr ils le font toujours. C'est dommage de voler les informations des gens sans citer leur source, mais c'est pas grave. حنا الديبا ما يهمنيش انا ما ندخلش في النقاشات لانه كاين مشاكل محوريه ومواضيع مهمه وما عندناش الوقت وكل حاجه وكاين اولويات، والاولويه اليوم هي للحراك والحلول السياسيه والنضال السياسي والحلول الاقتصاديه والايجابيه اللي لازم تخرج بلادنا من الازمه من المازق اللي رانا فيه. Tout le reste c'est du superflu, tout le reste n'est pas une priorité, tout le reste peut attendre ou là on peut le reléguer au second plan. قضية هدى فرعون الجزائريين ما فهموهاش. اليوم نتكلموا على قضية هدى فرعون، كيفاش بدات هدى فرعون، واش من القضايا اللي داخله فيهم هدى فرعون، واش دارت هدى فرعون، واش هو الفساد اللي دارته، واش هو التأثير السلبي اللي دارته على البلاد. كان سو لي زافير دو كوربسيون ولا لي سكاندال دو ديتورنمون ولا دو ديلابيداسيون ولا دو ترافيك دو ديلابيداسيون دو دوني بوبليك ولا دو ترافيك دانفلونس دون ليكيل هدى فرعون est impliqué. D'abord هدى فرعون يا جماعة كيفاش ولات وزيرة. C'est très important لازم نعرفوا الحكاية. Comment cette femme est devenue ministre? Quel ministère? Le ministère des TIC, des nouvelles technologies, des télécommunications et de la poste. Les télécommunications et les nouvelles technologies, c'est l'un des portefeuilles les plus importants. Là, je le classe comme étant un ministère régalien. L'État algérien ne le classe pas, ne le considère pas comme un ministère régalien et pourtant, il se trompe, il devrait le considérer. Parce que l'avenir d'un pays, ce sont les nouvelles technologies. على بالكم اليوم الحمد لله إذا الحراك صرا وندار c'est grâce à ces nouvelles technologies اللي حنا حاربنا على جالهم منذ 2010 و 2011 pour introduire la 3G, ensuite introduire la 4G, ensuite démocratiser l'accès à la DSL. Si l'internet ne s'est pas propagé en Algérie, n'a pas été démocratisé, il n'y aurait jamais eu autant d'Algériens dans les rues, il n'y aurait jamais eu de hirak. Donc l'internet, les réseaux sociaux et l'utilisation des nouvelles technologies élargissent les horizons de la liberté et appuient le combat démocratique. Après qu'il y a un mauvais usage des nouvelles technologies, ça c'est pas un autre sujet. Chaque chose il faut l'utiliser de manière intelligente et modérément. وكل حاجة عندها تأثير سلبي وإيجابي. المرة هذه يا جماعة عطاولها سو بورتفوي. شكون عطاولها وكيفاش ولات وزيرة؟ Le 8 mars 2015. Le 8 mars 2015, عبد العزيز بوتفليقة comme d'habitude chaque 8 mars يجيبوا لهم une délégation de femmes pour la traditionnelle fête de la femme, la journée internationale de la défense des droits des femmes. Voilà, le 8 mars. حنا في الجزائر يديروا واحد الفولكلور ويستعملوا المرأة لأغراض سياسية والمرأة الجزائرية مسكينة محقورة. Le code de la famille, il faut le revoir, il faudrait inchallah نديروا عليه une émission. Il n'y a aucun pays au monde qui s'est développé sans garantir des libertés aux femmes. Tous les pays se sont développés parce que la femme a occupé une place importante, elle a eu les mêmes droits et les devoirs qu'un homme. هذو كاع الدول المتطوره. نتحدى اي واحد يجيب لي دوله طورت في العالم ولا شعب ولا يعني امه طورت في العالم ما عطاتش حقوق المراه بطريقه كامله. Donc je le défie, je lance ce défi, trouvez-moi un seul pays qui a pu se développer sans garantir les droits de la femme. ما عليناش كي طلعت le 8 mars 2015 كانت هي واحد براتيكمون une délégation de 60 femmes. Bien sûr تصوروا مع الرئيس بوتفليقه وشافوه والفولكلور والورد والجاتو اكسيتيرا. في هذاك النهار كان بيان سور خاوتو دونك بوتفليقه ne fait rien sans خاوتو اللي هما سعيد وناصر. سعيد وناصر يعني عبد الرحمن الياس عبد الرحمن يعيطوا له عبد الرحمن وناصر بوتفليقه ويعيطوا له عبد الرحمن بلوتو هو اسمه عبد الرحمن بوتفليقه ولكن يعيطوا له ناصر. ناصر سيتي لو سكرتير جينيرال دو مينيستير دو لا فورماسيون بروفيسيونيل في الحكومه تاع بوتفليقه ملي جا خوه بارتيكمون في الحكم هو على كل حال هو سي ان انسان كادر لا فورماسيون بروفيسيونيل بصح كي جا خوه يعني ما حبش ما يديروش وزير حشم حطوا ان سكرتير دو لا فورماسيون بروفيسيونيل سكرتير جينيرال دو مينيستير دو لا فورماسيون بروفيسيونيل. C'est vrai, il faut dire la vérité, il faut rendre à César ce qui appartient à César. باش تعرفوا بلي ناصر بوتفليقه انسان لا علاقه مع الحكم، ما لا بالوش بالحكم، ما لا بالوش بالسياسه، ما لا بالوش بلي زافير، انسان خاطئ. هذا التمسخير يعني هو في حد ذاته غرضه الوحيد يحب يعيش مليح، يحب ياكل مليح، يحب يخرج، يحب يشطح وناتورالمون يحب النساء. C'est quelqu'un qui est connu pour étant un grand amoureux des femmes. C'est libre à lui, c'est sa liberté. En tout cas ناصر بوتفليقه انا ما لقيت عليه حتى ملف فساد. وشنو انسان يحب غير يعيش وتاع ليالي وكذا. سي كان ان بون فيلم. في هذيك لا سواري شاف تلاقى مع هدى فرعون. Ça lui a plu. انا نقول لكم الحقيقه، مانيش نقول لكم بلي سي باسكو سي مينوي جو train de vous raconter des choses années moins de 18 ans ولا non, je vous raconte la vérité. Je n'ai rien contre ناصر بوتفليقه، rien contre مدام هذه هدى فرعون. انا همي الحقيقه انهم الجزائريين يعرفوا كيفاش الانسان هذه ولات وزيره كومون لي دوفنو مينيستر.
واحد ناصر بوتفليقه عجبته يعني باش نهضروها بالعامه. السيد جاب النيميرو تاعها وحاب يخرج معاها، خرجت معاه اكزاكتومون 60 جور، شهرين وهي تخرج معاه. ils avaient une relation avec elle. Bien sûr on très content ناصر بوتفليقه. سعيد بوتفليقه شافها، واللي شافها سورتو سي رضا كونيناف. ورضا كونيناف على بالكم هو رضا كونيناف سي لو سيرفو دو لا فامي كونيناف. Le cerveau de la famille Kouninef, c'est-à-dire c'est lui qui gérait les affaires, les entreprises. C'était lui, les Kouninef, qui est Noah, qui est Karim ou qui est Reda. Le cerveau, l'insan li qari ou intelligent, ما عندوش صور ما عنده حتى صورة, il n'a aucune photo de lui sur internet ou sur les réseaux sociaux, c'est notre ami Reda Kouninef. هو c'était l'ami intime de Saïd Bouteflika. l'ami intime يعني سعيد بوتفليقه ما يدير والو بلا ما يشاورو بلا ما يسقسي، وعنده تاثير كبير على سعيد بوتفليقه. وحنا حكينا في حصص من الحصص اللي درناهم. vous pouvez trouver ça sur Algérie Park كما درناها في قناه امل تي في. هضرنا على لي كوليناف وفهمنا ليسبوار تاعهم، منين جا باباهم، كيفاش كان صاحب بوتفليقه، هو اوريجينال من منطقه من ولايه معسكر، ومن بعد تزوج مع واحده من لاسبيس ودار لي زافير، ومن بعد عاونوا كان صاحب بوتفليقه وعاونوا في السراء والضراء. يعني dans la période lorsque بوتفليقه a fait sa traversée du désert وكان عنده مشاكل في الخارج وفي سويسرا، لقى اللي معيطوا الشيخ احمد كونيناف qui est un ancien homme d'affaires depuis les années 70 pratiquement. المهم نلخصوا شويه الامور، وهذو كاع المعلومات تقدروا تعاودوا تصيبوهم في الجيري بارت في اليوتيوب تاعنا ولا في الفيسبوك تاعنا. المهم رضا كويناف شاف المراه هذه قال لك هذه خفيفه، تعرف تهضر، عرفت كيفاش تجبد ليها ناصر بوتفليقه، عندها اللسان عندها الكلام. واش يدير رضا كويناف؟ يروح يشوفها يبروبوزي لها، يقول لها اسمعي انت وليد تقعدي سامبل بروف دونيفرسيتي ولا تولي ديبوتي تاع فلان، ولا انا نعطيك يعني اون كارير، واش رايك ندير لك انا وزيره؟ هي ما امنتش، قالت له كيفاش انا وزيره؟ قالت له قالت لهم كيفاش ورئيس جمهوريه؟ قالها انا ندبر راسي، اسكو تقبلت تولي وزيره؟ دونك رضا كويناف لو بروبوزي اون اليونس، قال نديرو تحالف، ندير لنا انا نحطك وزيره، انا ندير عليك لوبيك نحطك وزيره، وبصح انت تعرفي كي تلحق البوست تاعك اللي عندي بزاف لي بروجي دو تيليكومونيكاسيون نتفاهموا عليهم. قالت لي نو بروبليم، انت سيدي وانا جو سوي ا طون سيرفيس. بيان سور رضا كويناف كيهضر مع سعيد، وسعيد كيسقسى ناصر قال له ما خاطيني من المراه اللي كونو سيت اون ريلاسيون فوالا il a rien dit de mal d'elle ni de grand bien ni un grand bien d'elle. مي كويناف رضا قنع سعيد، قال له سي مليحه نجيبو مراه صغيره شابه كذا، c'est une rupture jeune, ça va. Le pouvoir algérien تاع خوك, le pouvoir de Bouteflika, il est critiqué pour sa vieillesse, pour sa maladie. Pour une fois, on va ramener une jeune ministre, ça va donner, sur le plan de la symbolique, ça va donner quelque chose. Ou ça va donner quelque chose parce qu'elle a fait le buzz. Elle a fait le buzz, وجابوا لها مراه هي garde du corps تاعها، شفاو له la nomination تاعها في septembre. Septembre 2015, elle devient le gouvernement تاع السلال ministre d'éthique, ministre des nouvelles technologies, de la poste et des télécommunications. C'est un poste stratégique, faire les opérateurs de téléphonie mobile, faire la sécurité numérique du pays, la cybersécurité, faire des enjeux extraordinaires. اللي لقات فيها رايها مدام هدى فرعون. بيان سور غطت لها مدام هدى فرعون، واش دير؟ مدام هدى فرعون تستعمل علاقاتها مع لي كونيناف. واش يقول لها رضا كويناف دير؟ ني بلوس ني موا، واش دير؟ تقول باغ اكزومبل. وهنا الفساد بدا، هنا باش تفهموا الجزائريين، هنا الفساد بدا الفساد. اولا لي كونيناف في 2004 داروا واحد البروجي تاع لي كابين تليفونيك حريه، وهذو لي كابين تليفونيك حريه نورمالمون كان عندهم اكور مع ارجيلي تيليكوم، ولاكور اللي داروه يعني الاتفاقيه المشروع اللي داروه مع ارجيلي تيليكوم يعني شركه تاع الدوله، ما كان عنده حتى منطق اقتصادي، ما كانش منطق اقتصادي، ما إنا اوكان سونس ايكونوميك سو بروجي. كيف دير دي كابين تليفونيك، داروا دي كروند كابين، داروا دي ميليي، وشفاو الجزائر هذاك الوقت من 2004 حتى 2010 دي ميليي دو كابين تليفونيك à travers tout le territoire national, notamment dans les grandes villes qui sont la capitale Alger. Bien sûr les كونيناف يعني استعملوا l'infrastructure تاع الجيري تيليكوم. حنا حكينا على هذه ليميسيون ودرنا عليها اون انكيت، ومن بعد on a même prouvé باللي يا جماعه هادو لي كابين تليفونيك ne marchaient pas, ils ne rapportaient rien économiquement. Parce que là c'était le moment à l'époque 2004-2005, c'était le moment du mobile. Le monde se dirigeait vers le mobile. يعني les grands pays, le monde entier sortait du téléphone classique pour aller vers le téléphone portable, le iPhone, le smartphone, etc. حنا في الجزائر قال لك لي كابين تليفونيك يمشوا، ما عليناش مع الاول بعديك مع الاخر فقنا.
صحاب ارجيني تيليكوم لي زانجينيور فاقوا بهذو لي كابين تليفونيك ما يستعملوهمش، بصح واش صرا فيهم؟ صرا ترافيك دابيل انترناسيونال. يعني لي كونيناف مع واحد الشركه اجنبيه كانوا يستعملوا هذو لي كابين تاع حريه باش بور ترونسفيري دي زابيل. يعني واحد يجيهم يعيط لهم ليترونجي وهما يديروا دي زابيل فار ليترونجي، وواحد يعيط لهم. سي دي لوجيسيال ils ont utilisé une société étrangère pour simuler des appels téléphoniques entre l'Algérie et l'étranger. Pourquoi? Parce que يا جماعه كي تعيط من التليفون، كي تعيط بالواتساب ولا بالفايبر ولا الميسنجر ما تخلص والو، tu passes par internet. ولكن كي جزائري يعيط اجنبي ولا يعيط خوه جزائري ولا يماه ولا اختو ولا جارته ولا ما باش ولا حبيبته في الخارج، لا كومونيكاسيون كي تجوز بالتليفون هذوك سي دي سورتي دو دوفيز. معناتها الجزائر الجيري تيليكوم ولا لي اوتوريتي الجيريان doivent payer en devise le taux de la communication هذه اللي خرجت من الجزائر راحت لليترونجي. Et vice versa. Si un appel téléphonique vient de France vers l'Algérie, c'est une rentrée de devises vers l'Algérie. Mais les Koninef, avec les cabines Hurriya, ils ont simulé des appels téléphoniques, des milliers d'appels téléphoniques dans une période très courte et qui sortaient de l'Algérie. Donc ça justifie qu'il y ait une devise من l'étranger. والدevise ما كانوش يدخلوه، كانوا يخلوه في الدولة في الخارج بين بلجيكا لوكسمبورغ وسويسرا وين هما ils étaient résidents d'ailleurs. هنا بدا سكوندال كي شكل العداله اكسيتيرا حبوا يديروا لهم مشاكل. جات هدى فرعون كي جات او مومون وين كي رضا كوينف كي الجيري تيليكوم شكات به ديبوزات به بلانت، هو حب ينتقم من الجيري تيليكوم. قال نتوما وزا ديبوزي بلانت كونتر موا، هو راح ديبوزا بلانت وقال لهم بلي نتوما الجيري تيليكوم على جالكم وعلى جال البيروقراطيه تاعكم اللي كسرتوا لي المشروع تاعي تاع لي كابين حريه، وماذا بكم تعاودوا ترومبورسيو لي كاع الانفستيسمون تاعي. Il a demandé un remboursement, une indemnisation qui est de l'ordre de 25 millions de dollars. Alors que le chiffre d'affaires d'Algérie Télécom, il n'y a pas 25 millions de dollars. Il y a des années où le chiffre d'affaires d'Algérie Télécom, il n'y a pas 25 millions de dollars. يعني هذاك اللي يكون يناف طالبوا انها الجيري تيليكوم مش كاع المرابح تاعها كاع واش تربح في عام تمد لهم ليهم. صارت افل في العداله وصرات ولحقت وبعد هدى فرعون ضغطت حتى من بعد اجبرت انها الجيري تيليكوم تخلص لي كونيناف وصح خلصوهم وعطاو لهم 25 مليون دولار. وهذه اكبر عمليه فساد اللي داخله فيها هدى فرعون. العمليه الثانيه والملف الثاني انهم لي كونيناف داروا استثمارات كبيره في سيكتور التليكومونيكاسيون، ما خدموش غير في لي كابين حريه، راحوا داروا شركه اسمها مونيتيكس. هذه مونيتيكس حبوا يديروا بها لو بايمون الكترونيك، راحوا جابوا داروا ان بارتناريا افيك اون سوسيتي روس في روسيا وشراو اون تكنولوجي، وبلا تكنولوجي هذيك ils voulaient l'utiliser pour يعني faire développer le paiement électronique. ومدام هدى فرعون اعطت لهم المونوبول كاع براتيكمون لهم الشركه تاعهم تاع مونيتيكس، واجبرت الجيري بوست انها تشري على لي كونيناف وتخدم مع مونيتيكس باش يديروا هذيك لاكارت تاع الذهبيه وديفلوبي لو بايمون الكترونيك. دايوغ بور ليسي تو لو مارشي ا مونيتيكس تاع لي فخا كونيناف موبيليز هذاك الوقت بين 2017 و 2016 كانت عندها مشروع انها تدخل دير لو بايمون موبيل. Le paiement mobile, c'est quoi? C'est que tu peux payer à travers ton téléphone mobile. Le paiement mobile, il est complètement développé dans beaucoup de pays en Afrique où on est vu la difficulté, la cherté de développer l'infrastructure internet, il vaut mieux ne pas faire dans le paiement électronique et développer le paiement mobile. Et خلاص بليز unité بالكريديت على التليفون تاعك. Ça marche énormément dans les pays de l'Afrique subsaharienne. Je t'ai au Sénégal, je t'ai au Ouganda, je t'ai au Burkina Faso. Ça marche énormément. Vous disiez que tu as des حالة وهذا البaiement mobile, il permet de réduire la circulation de l'argent dans le marché informel. On a 40 milliards de dollars, l'équivalent بالدينار تاع 40 milliards de dollars راهم يدوروا في السوق الموازية في المارشي informel. لو كان الجزائريين عندهم un autre mode de paiement que le cash, ils peuvent donc faire gagner de l'argent et rapatrier de l'argent au trésor public. يعاودوا يولوا le circuit bancaire. Malheureusement هدى فرعون ضغطت على موبيليس وحبست البروجي هذا اللي كانوا هما راحوا للبرتغال، راحوا شراو على شركه من البرتغال une solution technologique qui leur permet de faire le paiement mobile. هذا ثاني ملف. ثالث ملف دخل فيه ثانيك هدى فرعون الملف تاع لي كونيناف. كيف كونيناف داروا شركه اسمها HCF، يعني عندهم 3 انفستيسمون في السيكتور تاع التليكومونيكاسيون اللي فيه دراهم كبار. داروا شركه تاع HCF وحبوا في 2018 انهم يدوا ان غرو مارشي. لو مارشي هذا برك يا جماعه شحال فيه 40 مليون اورو.
واش هو هذا لو مارشي تاع 40 مليون اورو؟ سي لانستالاسيون دي زونتين رولي تاع موبيليس. على بالك انتم باش تليفونيو quand on a le téléphone, pour téléphoner, on utilise des antennes relais. Il y a pas de communication téléphonique possible par le téléphone mobile, par la téléphonie mobile, s'il n'y a pas des antennes relais. Les antennes relais, donc tu vois, pour les villas, ou les quartiers, Alger, des grosses antennes ferment des paraboles qui permettent au réseau GSM, au réseau de la téléphone, au réseau de l'opérateur, de se propager, d'être capté par ses usagers. كل الناس اللي ما عندهمش يعني اون اكسبيريونس في الدومين هذا، بالك عندهم اكسبيريونس في التليكومونيكاسيون، سياو حريه وما نجحوش، سياو في البايمون الكترونيك وبالك كانت عندهم امكانيات وطموحات، ولكن بور انستالي لي زونتين رولي في الجزائر يافي كو لي زيترونجي، يافي شركه لبنانيه وشركه تونسيه. ولي زونتين رولي يا كو دو جيون كي لي فابريك، او إريكسون لو سويدوا إريكسون ولا ZTE لو شينوا، ان بو هواوي، ان بو نوكيا لو فنلندي. Donc l'installation a toujours été par deux sociétés, parce que les sociétés tunisiennes et libanaises, ils ont de l'expérience internationale, ils sont agréés, ils ont un cahier de charge. Tu peux installer une antenne relais, tu peux parabole, tu peux Astra, tu peux Beansport. C'est une antenne relais, un cahier de charge, il y a des normes, il faut de la maintenance, il y a des aspects de sécurité, il y a des aspects qui concernent la santé de l'environnement, etc. Les Koulinef dans ce projet. Parce que Houda Ferroun, مع شكون هو الحليف لو برومي والكانيش تاع هدى فرعون هو حمد شودار. حمد شودار هذا سي لو بي دي جي دو جروب الجيري تيليكوم. الجيري تيليكوم ياك في وقت هدى فرعون جمعوا موبيليس وجمعوا الجيري تيليكوم وجمعوا الجيري تيليكوم ساتيليت كي لا فيليال تاع الجيري تيليكوم وداروا ان جروب سماوه لو جروب الجيري تيليكوم، حطوا فوقه هذا حمد شودار. هذا حمد شودار لا علاقه مع الموند تيليكوم، انسان لا علاقه له، اداري بيروقراطي، وهو الكانيش تاع هدى فرعون. يعني يلحس لها في الصباط، واش تقول له يدير وجوز لها كاع الصفقات اللي تحبهم، واللي يعني في لا كوميسيون دي مارشي دو موبيليس ولا لا كوميسيون دي مارشي تاع الجيري تيليكوم اللي يعني il ose dire non aux amis de هدى فرعون ولا aux entreprises qui sont favorisées par هدى فرعون et son cabinet كيما فؤاد بالقسام son secrétaire général qui doit être aussi lui convoqué par la gendarmerie كيما محمد شودار، باسكو داخلين عندهم دور كبير في عمليه الفساد، هما ثاني عندهم دور كبير في عمليه الفساد. يعني هما اللي كسروا، كاين جماعه كبيره كاين دي كادر يتحاوزوا، كاين دي هوكار يعني دي ديريجون دي كادر مساكن من موبيليز يتحاوزوا واجبروا انهم يحطوا لا ديميسيون تاعهم باسكو ما كانوش قابلين انهم يمدوا مشاريع ولا يمدوا اسواق، يمدوا يعني دي مارشي بوبليك لي كونيناف ولا يمدوا دي مارشي بوبليك لي شينوا هواوي اكسيتيرا. يعني واحد الخلوطه كبيره. هذوما الملفات الثلاثه اللي هدى فرعون داخله فيهم. وباش نعطيكم معلومه يا جماعه بلي هدى فرعون عيطوا لها في باب جديد كي كانت وزيره، غير طلعت لافير كونيناف وحطوا لي كونيناف في اواخر شهر افريل، حطوهم في الحبس افريل 2019 تاع l'année dernière بيان سور، غير حطوهم في الحبس في الحراش، بداو لونكيت عليهم وديجا هي اللي ديجا سيتي دون دوسيي et elle a reçu une convocation اوفيسيال من عند بريغاد دو ريشيرش دو باب جديد. من جامي ما حبت تروح وما حبش تروح وراحت لعبت بعلاقاتها، واللي حماها بزاف هو الجنرال لشخم عبد القادر لشخم، واللي كان هو حاكم لا ديريكسيون دي نون ترانسميسيون نيفو دو مينيستير دو ديفونس ناسيونال، وحاكم لا ديريكسيون دي زافير نيميريك، اون ديريكسيون كي لو ابارتيان، واللي كان يتعامل بطريقه مباشره مع هدى فرعون. هو اللي قنع القايد صالح، هو اللي قنع الكابيني دو قايد صالح، قال ما ندناوش ليها نخلوها نستعملوها تخدم معنا وما ديك نشوفوا ربي ونشوفوا واش كاين، ما نغلوش ان شاء الله نشوفوا واش حيصرى. هذيك حكايه جماعه هدى فرعون. ما كاين بابا، كاين الناس واحد الروايات يقول لك بابا كان عسكري وميليتير وكان كولونيل وهو اللي عنده علاقات. هي طلعت بناصر بوتفليقه، ومن بعد طلعت برضا كونيناف، ومن بعد قعدت في المينيستير تاعها بلي كونيناف، ومن بعد قعدت مع عبد القادر من الشخم، واليوم طاحت لانه النهايه هذه معروفه، والنهايه هذه واقع، وهذه النهايه سي اون فان لوجيك، elle n'a jamais été faite pour devenir ministre هدى فرعون. هدى فرعون انا بور مو عشان نحكي لكم عليها اليوم باسكو سي لو سيمبول du concert qui range le pouvoir algérien et la politique algérienne. Et ce concert, c'est le favoritisme, c'est le copinage, c'est la corruption. C'est parce que ما هذه شويه شابه عجبت واحد، عجبت خو رئيس جمهوريه، شوف كيفاش طلعت لقيت روحها وزيره. يا جماعه احنا الجزائر الغد لازم نبنوها،
وحنا لازم نبنوها على قيم جديده، على معايير جديده. سي با باسكو elle est l'amie ou la copine du frère du président ou elle connaît un homme d'affaires très influent qu'elle est forcément qu'elle mérite ce poste-là. وما دارت والو. Le bilan de هدى فرعون c'est un bilan catastrophique. ما عندنا البايمون موبيل، ما عندنا البايمون الكترونيك، alors que دول صغيره في افريقيا الوسطى وافريقيا الجنوبيه عندهم يعني راهم فاتونا في الانترنت اكسيتيرا. Le taux de connexion il reste encore très faible. La connectivité, elle est catastrophique. Le taux de pénétration d'internet بالسيف grâce à la 4G grâce à la 3G. وعيب دولة كما في الجزائر مازال 50% من الجزائريين مازال ما يستعملوش بطريقة يعني de manière régulière et de manière quotidienne internet grâce à la 3G ou à la 4G. Donc le taux de pénétration est encore faible par rapport au Maroc ou là par rapport à la Tunisie. يا جماعة هذه الحقيقة تاع لو دوسيي دو هدى فرعون. سي سا لا فيريتي ني بلوس ني موا. حتى واحد ما يجي يكذب عليكم يقول لكم باباها عاونوها اكسيتيرا. المراه طلعت دوكا طاحت. يا جماعه دوكا لو بلوز امبورطون يوغا اون انكيت elle est placée sous interdiction, elle ne peut pas quitter le territoire national mais elle doit répondre de plusieurs chefs d'accusation. نشوفوا اسكو البروسي تاع صح نحولها باسبور بصح حنا واش يهمنا انا اسكو حتتحاكم، اسكو تخلص عليها في الحبس كيما اللي يكون يناف، اسكو صح تولي عبره باش ما يجيش يصراونا هدى فرعونات واخرين. ما لازمش يكونوا عندنا لو syndrome de هدى باسكو هدى فرعون دارت un véritable syndrome. Il faut pas qu'il y ait un autre syndrome de Houda. C'est ça le plus important. Il faudrait que quand on nomme des gens, on les nomme sur des critères de compétence, sur des critères de méritocratie, sur des critères du parcours académique, du parcours d'excellence. بصح اليوم يا جماعه هدى فرعون حطيناها في الحبس ولكن مازالوا هدوات واخرين. يا بوكو دوطر هدى بلوتو او سان دو بوفوار الجيريان وحنا كنا نهضروا عليها دوبي دي زاني ما حبوش يسمعونا. روحوا شوفوا لي زارتيكل لي دوسيي اللي كنا نخرجوهم حنايا في الجيري باغ depuis des années depuis au moins 2016 يعني au moins les 4 dernières années وحنا نحاربوا اكسيتيرا وداروا لنا لا بريسيون كيرفدوني في عنتر. قالوا لي في عنتر يعني لو سونتر دي ار اس ما تزيدش تهضر على هدى فرعون لانك رانا نحموا فيها ويتقلق فينا ونسحقوها. ما عليناش كاين واحد اخرين راهم في البوفوار. يا باغ اكزومبل لا سكرتير جينيرال دو مينيستير دو لينيرجي مدام فاطمه الزهراء شرفي اللي هي ثاني طلعت بطريقه بيزار لقات روحها سكرتير جينيرال دو مينيستير دو لينيرجي alors حاوزوها مصونات راك ولا دام هذه راهي دايره حاله في مينيستير دو لينيرجي. شفنا اللي مخرجنا احنا معلومه في الجيري بارت حنا خرجنا لكم ديجا معلومه كيفاش هي تسيني وتعطي لي زاغريمون لي اوتوريزاسيون بور امبورتي لي برودوي شيميك ولادها عندهم شركه في لي برودوي شيميك يعني تناقض ان كونفلي دانتيري اكستراوردينير. Et c'est une situation qui suscite un énorme malaise et ça peut susciter des pratiques de corruption. كيف المراه هذه جابت ان سو ديريكتور. ايماجينيو يا جماعه وزاره الطاقه. حنا واش عندنا في الجزائر؟ عندنا غير الطاقه، عندنا غير البترول والغاز. يعني الوزاره الوحيده في الجزائر اللي لازم تخدم بمعايير يعني بالمانجمنت avec du vrai management avec du vrai bon management avec يعني des normes sérieuses, des normes professionnelles, c'est ce ministère de l'énergie. C'est le seul ministère qui doit vraiment être يعني carré يعني doit vraiment être efficace. هي واش دير باش يعني دير لا كليك تاعها ودير لا بوند تاعها. خرجنا احنا معلومات جابت واحد اسمه بوناجات هذا الياس بوناجات. Il est ingénieur en informatique et en mécanique. Il est ingénieur en mécanique. وحطاتو sous-directeur chargé de gérer le département des produits chimiques sensibles. شمع كيف واحد ingénieur en mécanique تعطيله une fonction qui concerne la gestion des produits chimiques. يعني ما تجيش في العقل. ما تجيش في العقل يا جماعه. ديروا غلطه تحبوا ديروا المعارف تحبوا تعاونوا صحابكم تحبوا تاكلوا تشيبات ولكن كاين حدود كاين دي فرونتيير يا دي ليميت من العقل ما يقبلهاش. عندنا حنا en Algérie 4200 opérateurs économiques منهم تاع الدوله منهم تاع البريفي منهم des opérateurs économiques étrangers. يسحقوا chaque année ils doivent importer ce qu'on appelle les produits chimiques sensibles. يسحق هذو les produits chimiques sensibles ça peut être des gaz, ça peut être des produits liquides qui ne sont pas fabriqués en Algérie parce qu'on n'a pas une grande industrie chimique et dont on a besoin pour fabriquer des médicaments, pour les climatiseurs, le gaz à les climatiseurs, pour par exemple dans l'industrie t'as les fertilisants pour fabriquer les fertilisants تاع الارض هذوك كيما اسميدال كيما سولفات في وهران كيما فيرسيال في عنابه وارزيو. هادو كل عام لازم يجيبوا لي برودوي سونسيبل شيميك.
هي وهذا الميكانيسيان اللي دارته ما على باليش من جابته على كل حال dans un département aussi stratégique بنجاة الياس على كل حال هاوليك اسمه بلوكات الاف عشرات وعشرات من ليزوبيراتور الناس باش تجيب اوتوريزاسيون باش تجيب لا ماتير بريمير وتبدا تخدم عندهم 6 شهور ولا عام هما يستناو هذا غير ممكن ايش معنا في 2020 نتكلموا على التطور الاقتصادي نتكلموا على لا كرياسيون دو ريشيس نتكلموا على لا كرياسيون دومبلوا اون فو ديفلوبي البيي ودي لو ريسبونسابل تاعنا يدوا مناصب ويجيب لك واحد لا علاقه مع الميدان هذاك واحد ميكانيسيان حطوا لك ديجا وزاره الطاقه حكمها محمد اركاب سان الكتريسيان il est de formation électricien il a dirigé Sonalgaz واش علاقه un PDG Sonalgaz مع un pays qui vit du pétrole et du gaz il nous faut un pétrolier c'est simple à comprendre il faut pas sortir de Saint-Cyr quand même c'est quand même simple واحد يعني un simple niveau primaire يفهم باللي يا جماعه هذا واحد ما تجيبليش joueur تاع هاندبول تلعبوا dans un match de football ne ramène pas un électricien qui doit gérer des affaires du pétrole et des affaires du gaz هو دوك هذا محمد اركاب ما عندوش شخصيه وما عندوش كفاءات هذه فاطمه الزهراء شرفي دايره كرحه في الوزاره دير فيها واش تحب هو يخاف ما يقدرش يهدر باسكو كيما الكولونيل يعيطوا الكولونيل خالد الكولونيل مراد خالدي هذاك حاجه يمشي ويتمسخر بالوزير يقول له انا نعرف واسيني بوعزه ونعرف وزه ونعرف لي ميليتير وتبعني هنايا وما دير والو خليها تخدم فاطمه الزهراء شرفي هي اللي تعاونك اكسيتيرا يعني هنا un ministre absent qui n'est pas charismatique qui n'a aucune personnalité et qui n'a aucune compétence particulière pour ce domaine-là. Du coup, qu'est-ce qui se passe? Il se passe qu'il y a des décisions complètement anarchiques. واليوم لحقوا des opérateurs économiques tellement كرهوا داروا رسائل داروا برقيات عياو قال لك يا خويا دوك نروحوا العداله ما ديبوسي بلانت ضد وزاره الطاقه ولا ضد هذه فاطمه الزهراء شرفي ولا ضد هذا بنجاة الياس والعداله تحمل مسؤوليتها. يا جماعه مصانع ماهمش يمشوا كاين مصانع اللي محابسين باسكو لا ماتير بريمير هذه ما راهيش تدخل ils sont matière première il n'y a pas d'industrie. C'est que l'industrie كذا تبون يجي يقول لك جو فو ديفلوبي لاندستري جو فو فا سوسي حط لنا فرحه اي تالي ها سيدي ها حط ها عندكم نيه صالحه يصلحوا الامور ما تخلوش مراه وحدها باسكو عندها اولادها داخلين في الاندستري شيميك تعاون غير صحابها والمعرفه تاعها وتتقبل الاخرين المنافسين تاعها هذا عيب وما واش كتكيفوا لازم مثلا يطيح حتى كي يطيح ويعيطوا راه بريكاد باب جديد ويديروا عليه نونكات باش تتنحى ومن بعد نفقدوا هذا كاع الوقت يروح والمصانع ما كاش والخدمه ما كاش والدراهم ما يدخلوش والبلاد راهي داخله في حيط. حنا خرجنا لكم قبيلات الارقام تاع 2019 ارقام الاقتصاد الجزائري ارقام كارثيه خسرنا كلش في 2019 le pétrole a baissé, les exportations ont baissé, tout a baissé, nos performances sont catastrophiques, le déficit de la balance des paiements il a augmenté. خلونا ندير لكم une émission Inch'Allah spéciale pour parler des performances économiques à 2019 et de la réalité catastrophique que doit gérer en urgence هذا تبون mais qui malheureusement n'arrive pas à trouver les solutions qu'il faut à une situation apparemment qui le dépasse. C'est une question de compétence beaucoup plus que question de bonne volonté. تقدر تكون عندك une très bonne volonté. كيما عندك la compétence, la vision, la stratégie, ما دير والو. La bonne volonté ne suffit pas. Il te faut صح du cœur mais aussi un cerveau. خاوتي خواتاتي يعطيكم الصحة. Merci beaucoup de nous avoir suivis. Je vous redonne rendez-vous donc dans les prochains lives. تبعونا في Algérie Part. J'espère qu'on a répondu à beaucoup de vos questions. فهمناكم في بعض القضايا وبعض الملفات المعقدة اللي جاب دير بالك وتشوفوا بلي beaucoup de fake news, beaucoup de fausses informations. Le débat se poursuit sur la page Facebook d'Algérie Part et partout sur notre site YouTube ou le Twitter تاعنا. مرحبا بكم وراكم إلى الغد.